تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 486. در این برنامه رضا ورزنده، حسنعلی دفتری، محمد موسوی، جهانگیر ملک قطعاتی را در مایهٔ ابوعطا اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 486.